الہی ذکر قبول فرما، پانیان دی محنت قبول فرما، جمی حضرین دا پرایا قبول فرما، شکری نوکری قبول فرما، شکری وارث دل دی ظہور فرما، اس قابل بنا امام دی زیارت تو مشرف ہو سکے، چوڑن دی عظمت دا واسطے، بیمار دی بیماری دا واسطے، جن دی بیماری دا نام ہے غیرت، چاہے بدماشاں دے ہجوم وچ بن چادر ماں پر دی رچھی، کوئی ماتمی بیمار ہے صحت عطا فرما، میرے والدہ نو تکلیف ہے مالک صحت کلی عطا فرما، اس ماں دے پیار دے واسطے جڑی کربلا تو لے کے شام تک چھانت نہیں بیٹھی، ٹھنڈا پانی نہیں پیتا، زندگی مک گئی جنہاں دھوپ تو اٹھی کے چھانت آئی، جنہاں پڑتے نہیں عمر دراز فرما، جنہاں پڑنے لیتے جوڑیاں آباد فرما، میرے بھائی دے مال رزق کی اضافہ فرما، این ذکر دا ثواب سائی محنت خرچ نیاز قائم حجت دے دربار پیش تو ثواب حاصل ہوئے، خاندان دے جملہ مرحومین سادات ازام غیر سادات ملک دے لوارث مومنین شہداء ملت جعفریہ مالک انہاں دے نام اعمال درج فرما، اللہم صلی علی محمد آل محمد واجد فرجا، آل محمد دعائی دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز، اعلان سن لیے بشارت زندگی، 21 رمضان کل نہ پرسوں 11 بجے مالک خیر فرماؤ، میں نوکری پیش کرے سا، میرے ویران حکمیں نسل آباد ہونے، ایسی صلوات پڑھو جی میں 14 دی عظمت بلند ہے، میں نوکری شروع، مظلوم مقتول غریب بیرون
ہر بندہ ہائے نہیں کریں گا. میں لکھ دفعہ میں ویاں دا دکھیاں شام غریباں دی ڈریاں پیڑی دفرا مسافر سیاں بانیان دا حکم ہے میں انہوں دے حکم دی تعبیر سے کرا تگی میں جملہ پڑے ہے اور انہوں حکم کی تھے میں کونویر نظر نہیں آگا آئے تیرے مقدر دیا دی چن چھپ گئے فسک دے بدلاں وچ دل اتنی دیر نہیں سبحان اللہ چن چھپ گئے فسک دے بدلاں وچ دل اتنی دیر نہیں آنکھیاں جڈا دیکھ سویر کلہدا کوئی جان اس لگدی آیا سجدے دی ودے تبیاں دیکھ کے الحمدللہ لکھ دفعہ میری نوکری ہے کوئی فن نہیں کوئی فیشن نہیں منگن پنن دا دربار ہے آنکھیاں فضا مروے سے جدا دیکھ سویر کلہدا کوئی جان اس لبدی جدا حاضر ہے آیا سجدے دی ود تلیاں دیکھ کے دیندے رہو اللہ تھوڑے وین قبول کرے پاڑی زندگی ہوئے تھوڑی ہنجوان دا اضافے کو دیکھ کے میں ایک وین ہور پڑھدا بابا مادی شاہ جی میں پیادا شالا ٹٹے نمان پھر آواندے مکویں دی ساری آسے پتر نہ ہوئے ویر ہوئے تا بھی وقت تھی ویندا سارے روزے بیٹھے ہو شبیر کو اپنی غربت دا تھی آوے نے احساس جدا یارمی ذرابتے شمرے پوچھیا ہے تیرا کن گیا سبحان اللہ نیند رہو بسم اللہ کراں جدا یارمین رابط شمرے پوچھیا ہے تیرا کن گیا ایک وین ہور میرے سامنے آئے سارے روندے بیٹھے ہو نسلاں بعد ہوئے ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یاد جد جیندے ہون آیا آن کرے نہ ہوندی مشکل وچ میرے دیکھیں
پایا ہاتھ مظلوم دیاں زلفاں وچ جدا ظالم نا لجفا دے تری جرات نہیں کانڈ میری تے ہوندے ہاتھ با الحمدللہ تری جرات نہیں کانڈ میری تے ہوندے ہاتھ با الحمدللہ ظالما دے ایڈا زخمی ہے تے تے کافی آئی دینا ہکا ضرب چلائے میں تیرا ضرباں تا مارین بہرا شی آن دی مرضی ہے اللہ گائے ظالما دے نہیں قدم خیام تو بہری آیا تمہیں کوس گئے پتا واہ واہ رکھ رائے میں من گیا تو صابر ہیں تے تو وقت گئی ہاں کیا بات ہے میں بسم اللہ کراں میں من گیا صابر ہیں تے تو ود گئے ہاں میں لکھ دفعہ لکھ اللہ میں مان گیا تو صابر ہیں میں بسم اللہ کراں بزرگا دے مکمل بند پڑ ایڈا زخمی ہے تے کافی آئی دیندا ہکا ضرب چلائے میں تیرا ضرب نیند نہ کر تا مارین بہرا سی آن دے مائے ظالم کھڑا دے نہیں قدم خیام تو بہری آیا تو نے کوس گئے پتا رب رائے ظالم دے میں من گیا تو صابر ہیں تے تو ود گئے ہاں جیندہ رہویں شلوائن قبول ہونی نہیں پڑھدا فضائل اگے دو مقامات تے ڈیوٹی ہیں زخمی ڈیر آئی سارے دینی اللہ شن چار چا کے تھکا ہویا حسین آئی ہر بندہ ہے نہیں کریں دا تو جو ہر کہیں دی یہ دی سوکھی نہیں ہنچ اے روے اکھ وس دی جن دی قیمت جنت ہے وہ ایڈی سوکھی نہیں ان پتہ ہی قبر چ لگ سی جو کتنی قیمتی ہے میں وقت پیا دا ایڈا وڈا زخمی آئی اکبر دی موت کھا گئی ہے تھکا ضرور بیٹھے اکبر لگتا ہے تدید مک گئی ہے عباس لگتا ہے تو کمر ٹوٹ گئی ہے واہ بھائی واہ واہ بھائی تھوڑے جوڑا من دے سد پترا مہراواں دی موت دے بعد اکبر عباس دے لہن دے بعد چپ کر کے نہیں لتا حسین اکبر دے بابے جنگ کیتی ہے آواز آیا اللہ اکبر فوجی بجنا غریب آکے کھڑ کے لڑا میرا اکبر مارا وے غریب آدھے کھڑ کے لڑا میرا غازی مارا وے میری بھینی دوال کھلائے
شریعہ مجلس بابا سمشادی میرے پردادا استاد میں صدق تھی ونا اوپڑ دے آئے میرا عزت الویر درجات بلندو میں ملے خرشید عباس پہوڑ دے اے سترہوں نامی بڑی ہم پڑی ہیں اور فرمین ہیں لردہ بتائی حسین دریہ یمان دا کنارہ ہے مومن مائی ہے نار پانچ سال دیدی ہے جنہ تو بھرا چکے دریہ بچیاں دی اماں میں اجڑ گئی ہیں اماں دے اجڑ ہوئے دائے دے دا وارس کوئی نہ ہو واہ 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 زندگی ہوئی میرے دیکھ بھائی رومن دی منت نہیں حاضر بھائی مجلس میں کدا کوشش نہیں کی تھی اماں کانے وارس دریاد کنارے اٹھیے وال کھولن بکرے دسار اچلا لائے سیدہ دا مدینے دو مو کر کے آدھے کھڑی اکبر جیوی اصغر دی زندگیوں میں منت لا میں کو جیدہ ملا اللہ گواہی دا وین مکہ زخمی گھوڑا روکا ہے گھوڑا دے وطن وین ہے دی یاد آئیے خیمہ دے درت بیر صدا ہے غریب آدھے نہیں گھوڑا میری ارمی ہے نو جیدہ راہ میں حکمہ ایبانی آندہ میں تعمیل کھڑا کریں نا سیدہ دے میڈیا رنین او نہ روئے کلمجنہ ہے دریا امام دے کنارے گھنجل میں زخمیاں مومن مئی دا بچڑا دریا چے واسطہ اکبر تے اصغر دا کھڑی رہندی روان تیرے مقدر دے غریب آدھے میں برداشت نہیں کر سکدا میں بھی جیتا ہوں میرے جینے کوئی مارو رہے واہ روان آگے کیا بات ہے تیرے سنیں گی میں تیرے ملاد جاننا میں بسم اللہ کراں بابا نوکر جو ہاں گھوڑا دوڑائے دریا دے کنارے تھے آئے گھوڑا دریا چلا ہایا ہے حکل ماری خضر نبی میرے رے جوانی ہوئی لہر لہری چوال یہ لبیک یا حسین جی اکبر دی ماں دا مکا جی غازی دا بھرا سیدہ دے اکبر لہ گے واہ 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 الحمدللہ اکبر لے گیا غازی لے گئے ریحا کوئی نہیں جلدی کر دے نہ کر امام نمائی کو جیندہ بچڑا ملا ہر بندہ نہیں مقدرہ والا بندہ ہے کرے زیدہ المکیے کھیلدہ بچہ مار دے ہتھاں دے آئے پتر پتھر دکلے جانے ماں پتر کو چن لیے زخمی رو گئے ماں پیار کرے لیے حسین رو گئے مستور نے پتر دے چہرے تو نگاہ چاہیے دکھائے سوار زخمی رہوار بابا آدھے منت لا وسدہ کتھو دائیں تیرا نام کیا ہے غریب آدھے تائیں کہ کو سدائیں آدھے میں تا مدینے آلے حسین کو سدے سید آدھے میں دو دے کھو غریب میں وہ بچڑا مویا حسین میں اکبر کو برچھی کھا گئی ہے واہ واہ دو دے جیدہ رہا ہے میں بسم اللہ کرا بسم اللہ نسل آباد ہوئے مختور آدھے زخمی دادیں دیر سارا زخمی ہیں ہر زخم دا حال تیرے کول تفصیلن پوچھا میرے ریک جوانی ہوئی اچھی دنیا دے ہکے گلدہ جواب دے جائیں بھین دنا آلی ہے او جی دیئے یا مر گئی ہے غریب آدھے
اپنا پوتر سنبھال تیرا پتھر دا کلیجا نہیں غریب آدھے میری چار سالان دی دھی فوجا دے حجومی دے حکلا مار کے آدھے کتھاں لجائیں دھی رول گئی میرا آدھے جواب دے او میرا زخمی بابا فوجا دے الحمدللہ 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 میں نوکر ہوں بھائی زندگی ہوئی آدھی جواب نے کتنا لچھائیں فوجاں ویڑ گئی ہیں دھیر اُل گئی ہے میں بسم اللہ کرا زندگی ہوئے او میں کائنات قربان کر دے وہاں جیندہ ملائے تے میدان چاہے چپ کر کے نہیں لتا حسین لڑے ہے وہ تھملا کی تے آواز ای اللہ اکبر اکبر دیرے نہیں مکی جبریل دا تاج لتا ہویا ہے آدھے میرا اللہ ہی دے بچڑے مارے ہی دے بھرا مارے مہمان مارے گئے ریا کوئی نہیں جڑے رنگی حسین لڑتا پیا آدم دی نسل موکلے سی خالق دی آواز جبریل سامنے والے تبے تے دیکھ نبیاں دی صف لگی ہوئی او سامنے والے تبے تے دا نانا محمد بیٹھے او کوں خزاں دے وے سجدہ پیا ہے ہائے تیرے مقدر دیے آغاز دا ملنا کالے برکے والی بی بی آئے جہن دویا دپاسے تے رکھے آئے جیڑی یاد رہے نماز بغیرے تیریاں جنگاں دیکھن نہیں آئی تیرا سجدہ دیکھن جیندہ رہے الحمدللہ میں بسم اللہ کران دی بابا نو کران بی بی آج لہیا نماز دویلے تیری انجنگا دیکھن نہیں آئی میں تیرا سجدہ دیکھن آئی بی بی آج پڑھ نماز نبی آئینی ہے میرا اللہ زندگی ہوئے بھئی ایویں پڑھ درن اکبر تے اببال تے لہن دے بعد بھج دے گھوڑے تو غریب اوکھا لتھا ہے ہاتھ کھول بہنا مصائب دی تیاری کرے نا تو ہاتھ کھول کے بہنا اور کھا لتا ہے اگلی سطر پہ آدھا ہین لتا ہے جیویں نمازی سجدے چوئیں دے درجات بلندوں حافظ محمد علی خان بلوچ دے اور پڑھ دے رانے ہیں ایدہ بڑا مظلوم میں ایدہ بڑا غریب نو لکھا دا مارو ہی کبھی نہ دیا ہی نہ مارو چھڑا کوئی نہیں نہیں دا اکبر نہیں دا واہ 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 زندگی ہوئی میں بسم اللہ کرم بابا نوکر جو ہاں چھڑا کوئی نہیں نو لکھ مریں دا تے کلا مری جانا لا لہ بیٹھے غریب پتہ تا گھوڑے کو پہلے قدم تے لگے جو میری زین خالی ہے ہائے میرا اللہ پہلے قدم تے پتہ لگے میری زین خالی ہے فوجاں کتنا تیز پیا بجدا جلے ستار میں قدم دگی ہے جگر سوالیں اس ویلے محمد دی زخمی پاسے آلی دھی دوا کی چہت آیا ہے رو کیا دے کدے پیا وینا ہے ذرا زیر سنبھال میرا وچڑا لہ گیا بی بی آدھے میں چادر ہی چو کھوئے ہیں میرے بچڑے کو سو کھا لہا واہ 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 جب کچھ شرم آ دیے نہ روے بھائی اور آپ قدم آتے واپس آئے اسا پاگل نہ ہے اسا جھلے نہ ہے اسا گھوڑے نو چومنے آئے وفا دیکھ سجے تے چکر کھاونے شروع کیتے جلے سجا پاسا پورا ود کھبے تے چکر لائے جلے کھبا پاسا تیرا نال پورے حیوان گوڑی لائیے اپنی بولی چاد چڑا بھیڑی دروازے دیا کھڑی نہیں شاہ جمال
دل غریب نہیں چل سنگا حیران پاس لیا دے چڑا دیو دی گلینی آئی کربلا دے غریب رونے ماما لہائے گھوڑے دی کوچ چ رکھائے رو رو کے بیٹھا دے میں لہ بیٹھا میں دی موک گئی ہے تو بلوان خیمہ آئیو من اللہ جا تو اے پاگ تلوان وان دیویان دی ماں کو این نئی دسنا جیو میں لتھا میری بیوادی دکھائے میرا اللہ جیا کھا لے بیٹھے غریب پوری ہو گئی میری نوکری گرمی بہت زیادہ ہے دو بہن پڑھدا جنہ واسطے میں محنت کر رہا ہوں انو غریب لچھا ہے غربت دی آواز کائنات دے ذرے ذرے سنی عرش تے جبریل سنی دھی کو سمایا تے دھی سنی اٹھیے پچت پھپی اماں کون غریب بیٹھا سروین رہے معصومہ تیرا زخمی بابا جی میں ملن وینی ہائیو میں ڈالا بی بی آج یقین ویسے فوجی نال فوجی گھوڑے نال گھوڑے نو لکھ بھی بھیر آدھیے میں ملن نہیں ویندی ہکے گلتا جواب دے امی رمضان تیرے بابے نو ضرب لگی آئی جبریل اعلان کیتا قید کو تلامیر المومنی تو سامپور کے باگ کے دروازے دے گئی آئے بی بی آجے میرا بابا زخمی آئے اوکو زراب لگی آئی آئی بی بی آجے مارانا لابی ہکو آئے زرابی ہکو آئی نو لاکھ مرین دا ودا آئے اوہ میرے بابے دے چھڑا مانا لکھو صدقے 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 تیری زندگی ہوئے میں کائنات قربان کر دے ہاں عرش کے جبرین سنی انہوں دھی سنی جبریل آدھے میرا اللہ اے اوہ غریب بیٹھا سلویں لے جیدہ مدینہ درزی بن کے میں نہیم خالق دی آواز ہے یہاں جبریل وہ بچڑا مویا حسین مالک اجازت دے میں حسین دی مدد کرینا آواز ہے یہ کہیں دی مدد قبول نہیں کی تھی جن بلائن انسان بلائن وین جبریل بن کے نہیں جن میں اللہ خلق ہوئے مالک کی میں بنا خالق دی آواز ہے یہ ذرا دبے کر بلا تیرے نو لکھی چک کوئی ید خالی نہیں جیڑا حسین کو نمرین ہوئے فراد دمو کر گیا دا بیٹھے عباس میں کلر ہوا آدھے غازی میرے چھڑا منا لیکن گئے عباس میں کلر صدقے ہو جاؤں شکل عباس دی لہجہ عباس دا لباس عباس ہوں تبہ کربلا تے جبریل آئے قبض تلوار تے زخمی مکہ لئی بیٹھا ہے سبوہن کتو سندھی تصوی جاری ہے قریب آکے آدھے مولا نوکر دا سلام میرے رکھیں نوکر دا سلام ہوئی سیدہ دے جبریل میں بچنا موئے دا سلام آدھے مولا ڈٹانی وے پہچانا وے سیدہ دے میں حسینہ آدھے میں توڑا نوکر باسا جہل خاصی دنا میں زخمی تلوار تو متھا چاہیا ہے رو رو کے بیٹھا آدھے میں دے ویر دی چھکا لدہ پاک ملک دے چل دی چھوڑ میدان متا غازی سمجھ کے آئیو پانی منگے وہاں کوئی میرا بال نہ دا قدمات جھڑے آدھے پانی منسن میں تو سرگی نازا غریب آدھے ہی گل کنا روں دا ارمان ہی تو روئے دے لگی خباری ابا صدی زوجہ کو گھینی آسی اللہ میں نشانے جے زوجہ ابا آئے نہیں تھے تھوڑا جتنا ساؤنڈ ٹھیک کرو
میں کائنات قربان کر دیا دھی سنی آواز میری زبان کو طاقت نہیں جو کیویں آئیے میں امتی ذاکر ہاں میں اتنا پردرانا پیوں دے قاتل دوائیں کوئی سوکھی آئیے اوکھی آئیے غریب پیر کٹھے جھولی بڑھائیے جی جھولی چبیٹی آئی دیر قاتل ان میں دے امام دے اللہ گوائے آخری قاتل شمر کمینا دے میں خنجر چاہے آئے انگل تے بھمیندان دے خنجر قاتل دی انگل تے نہیں بھیڑی دے جگر تے اندر چل رہے اللہ گوائے بغیر جڑے ویلے قریب آئے دی جھولی چبیٹی آئی رو میں تا میں دو دیکھیں ڈٹھان دا پیو دے او قاتل کون بیٹھی گال بابے کون لائے تے کو کیوں کون دائے ایکو کیا مل سی بیٹھی پوچھ دیے نیر بہائے او جڈا سمیری آیا ہاتھی آپ چھوٹ گئے دیتی جھنکانا لے اٹھایا دے میں قتل کرنا او تو خیمے وال ون ون پیو دا کفن ہے جوانی ہوئی نسل آباد ہونی میں کائنات قربان کر دیا یہ بغیرت آیا ہے اوکھے ویلے کیویں منگائیے سیدہ دے حیا کر پیو تے اوکھا ویلا ہوئیں دیا منگائیے نہیں ویلیا دکھ سن کے آنی ہے غریب دے ویہا کوئی نہیں مل رہی ہے آدھے توں ٹرے نہیں یا میں تو راما فضا بڑا ظالمیں حیاء نہ کرے سی فضا چاہ کے ٹریے فضا دمو خیمہ دوئے معصومہ دمو بابے دوئے میرے امام نماز دی تیاری کی دی غریب سجدے سر رکھے آئے بغیرات بچے بوس آگائے محمد دی پہلی بیعت بھی کی دی انہوں ضرب چلیے داری تو چھڑا ون لگ گئی آدھیے لہا جا مرے دے پہ آدھیے چھوڑا منا لکھوئی نہیں او میرا بابا کلا پیا مری صدقے زندگی ہوئی اللہ تیرے وین قبول کرے سیدہ دا مر جوا میں سترہ نہ پڑا منگی کر دعا دی پیو کو مردہ دیکھے مریندہ نہ دیکھے بیا واسطہ کوئی نہیں لگ دا بچے وسیلہ تلاش کریں حسین دی دی دویا سر دے رکھیں نجب تمو کر کے آدھیے دادا علی نبیان دی مدد کریں دامیں پوتری سڑیں آئے اور تیری زندگی ہوئے جب کچھ شرم آن دیئے بندہ نہ روئے اللہ گوائے وقت کوئی عوامے کتھا آئیے کتا چاچا باس بغیر باس وہاں دے ہاں چاچے دل آجے ہوتے جھنیے رو رو کے پیا دیئے پیا سائیاں کادے کادے قتل کریں دے میں دے پیو گوش میں لکمینہ ہار ضرب دے دے دا رحمت اللہ مدر سمیت مصبر اگرام ذاکر وسیم اہل جناب زیشان عباس بلوچ افلالیاں ممبر پہ پہنچ گئے ان کے بعد آگر گلوفکار ہے چندر پیر الطاف شاہ جہان پوری اور پیر اقبال حسین شاہ آج کی آخری صوفیت ہیں وہ پانچ سوا پانچ ممبر پہ پہنچ جائیں گے ایک اعلان ہے جو حضرات عاشورہ محرم کربلا مولا کرنا چاہیں یا چیلم سرکار کا کربلا مولا کرنا چاہیں وہ سلار زوار زید عباس موجود ہیں ان سے رابطہ کر سکتے ہیں ان کے قافلے جائیں گے جو حضرات کربلا مولا میں عاشورہ اور چیلم کرنا چاہتے ہیں ان سے رابطہ کریں مسافر غم ذاکر جناب زیشان عباس بلوچ افلالیاں مسافر شام کو فرصہ دینے کے لیے ممبر مدنوں میں کربلا پہ آنے کی سعادت حاصل کریں گے ان کے بعد علامہ آگا درفکار حیدر چندر ان کے بعد پیر الطاف شاہ جہان پوری اور آخر پہ پیر اقبال حسین شاہ صاحب بجار والا پرسوں اسی بارگاہ میں سالانہ مجلس ہے چونکہ کافی زاگرین کو دعوتیں ہو رہی ہیں پیر مشتاق حسین شاہ صاحب کو بھی انشاءاللہ ہو جائے گی ظہیر ریاکت تھینک صاحب کو بھی دعوت ہوئی ہے پیر غیور صابر
نصرت عباس چانڈیو، ملک امیر جعفری، جلیس حیدر قادمی، فراز حیدر قادمی، غلام عباس کنی، تقریباً 9-10 شفیات ہوں گی پرسوں، اور مولا کا تابوت برآمد ہوگا. ماتمداری بھی تشریف لاتے ہیں. مصبر غم ذاکر جناب ذیشان عباس بلوچ افلالی جی بتائیں.